مولانا شمسدن قاباق، شمس گلمه‌میشدن اؤنجه بوتونلوکده، تمامیله امام محمد غزالی ایدی. عالم ایدی، مرجع ایدی، مفتی ایدی، واعظ ایدی. دبدبه‌سی، کبکبه‌سی وار ایدی. شمس بیرینجی بونا بیر بایرام کیمی گلدی. ائتیمولوقلار دئییبلر، بایرام، تورکو سؤز اولاراق همن قوچون بیلیگیدیر ایلک باهاردا. مولانا، مولانانی کؤهنه یئردن، کؤهنه یورددان، دونماقدان، قیشدان، بوزدان چیخارتدی. دوستاقدان قورتاردی. یئنی باخیشیق، یئنی گؤروش، یئنی دوشونجه باغیشلادی. بیر تانینمیش غزلده دئییردی: «باز آمدم چون عید نو تا قفل زندان بشکنم، وین چرخ مردم‌خوار را چنگال و دندان بشکنم. امروز همچون آصفم، شمشیر و فرمان در کفم، تا گردن گردنکشان در پیش سلطان بشکنم.» بو غزل شمسین گلمه‌سینه، مولانا ایله باغلی احوالاتینا اشارت ائدن بیر گؤزل گوزگودور. شمس آصف کیمی گلدی. آصف همن کی تختی حضرت سلیمانا حاضیرلادی. قیلینج بئلینده ایدی. قیلینجی وار ایدی. بوینو یوغونلارلا ایشی وار ایدی. کسمه‌یه، سیندیرماغا، داغیتماغا، دورغاماغا گلمیشدی. «چون در کف سلطان شدم، یک هفته بودم کان شدم. گر در ترازویم نهی، می‌دان که میزان بشکنم.» من شمسین الینه دوشنده تکجه بیر دنه ایدیم، بیر حبه ایدیم. معدن اولدوم، مخزن اولدوم. ائله چکیم آغیرلاشدی، بیلیرم، منی ترزییه قویسان، من ترزینی سیندیررام، ترزییه یئرلشمنم. «چون من خراب و مست را در خانهٔ خود ره دهی، پس تو ندانی این قدر کاین بشکنم، آن بشکنم.» شمس منه دئدی: «سن مگر بیلمیرسن، من، منیم کیمی خراب ایله سرخوش، کئفلی بیر اؤندری، باشچینی اؤز دوشونجه‌نین ائوینه یول وئرسن، منیم الیمدن تکجه سیندیرماق، دارماداغین ائله‌مک گلیر.» «گر پاسبان گوید که هی، بر وی بریزم جام می، دربان اگر دستم کشد، من دست دربان بشکنم.» تورغان همن پاسبان دئسه بئله ائله‌مه، بو ایشی گؤرمه، شمس دئدی: «اونا دا بیر عصیان مئییندن وئررم. قاپیچی، قوروجو ایسترسه منه ال اوزالدا، من اونلارین الینی سیندیررام.» «چرخ ار نگردد گرد دل، از بیخ و اصلش برکنم.» پاسبان نه‌دیر؟ چرخین من قول قاناتینی سیندیررام. «چرخ ار نگردد گرد دل، از بیخ و اصلش برکنم. گردون اگر دونی کند، گردون گردان بشکنم.» من گلمیشم یئنی بیر دوزن قورام، کؤهنه دوزنی سیندیرام. «خوان کرم گسترده‌ای، مهمان خویشم کرده‌ای، گوشم چرا مالی اگر من گوشهٔ نان بشکنم؟» من شمسه دئدیم: «سن کرم سفره‌سی آچیبسان، منی قوناق ائله‌ییبسن. من اگر بیر تیکه چؤره‌یین کؤوشه‌سین سیندیرسام، نییه منیم قولاغیمدان یاپیشیرسان، چکیرسن؟» آخی شمس مولانانی یئنی بیر دوزنه چاغیریردی. بو بشکن بیزیم عرفانیمیزدا، تورک عرفانیندا بیر unique ترملردندیر. سیندیرماق. «نی‌نی منم سرخوان تو، سرخیل مهمانان تو، جامی دو با مهمان زنم، تا شرم مهمان بشکنم.» شمس دئدی: «من سفره باشچیسی دئییلم. منه دوشن بوتون قوناقلاریوین اوتانجینی، اوتانماغینی سیندیرماق، آرادان قالدیرماقدیر.» ای که میان جان من تلقین شعرم می‌کنی، گر تن زنم خامش کنم، ترسم که فرمان بشکنم. شمس منه دئدی: «شعر حیسی تلقین ائتدین. من نئجه اولار داها شعر دئمه‌یم؟ آخی دئمه‌سم فرمان سینار، بویون سینار.» از شمس تبریزی اگر باده رسد مستم کند، من لاابالی‌وار خود استون کیوان بشکنم. شمسدن منه بیر عصیان باده‌سی یئتیشدی. من اعتناسیز کوراللارا، قایدالارا باخمایاراق، کؤهنه دوزنلره باخمایاراق اونلارین تمامیله سیندیرماغینا گلمیشم. شمس بیر نگار کیمی یئتیشدی. بیر باهار کیمی یئتیشدی. آب زنید راه را، هین که نگار می‌رسد. مژده دهید باغ را، بوی بهار می‌رسد. یوللارا سو سپین، دورون، ایندی نگاردیر گلن. باغلارا موشتولوق وئرین، چونکی باهاردیر گلن. بیر آیری غزلده شمسین احیا ائله‌مه‌سینه، احیا صفتینی داشیماغا مولانا آچیقلیقلا اشارت ائله‌ییر. او تانینمیش غزلده کی، «مرده بدم، زنده شدم، گریه بدم، خنده شدم. دولت عشق آمد و من دولت پاینده شدم. دیدهٔ سیر است مرا، جان دلیر است مرا، زهرهٔ شیر است مرا، زهرهٔ تابنده شدم.» بو ایشلرین هامیسینی شمس گلدی مولانادا گؤردو. اؤلموش ایکن من دیریلدیم، آغلاییردیم، خندان اولدوم. عشق وارلیغیما ساچارکن من گونش تک تابان اولدوم. من جانیم قورخان دئییلدیر، غملریم پنهان دئییلدیر، گؤزلریم شادان دئییلدیر. گؤردوم اونو، شادان اولدوم. گفت که دیوانه نه‌ای، لایق این خانه نه‌ای. رفتم و دیوانه شدم، سلسله بندنده شدم. گفت که سرمست نه‌ای، رو که از این دست نه‌ای. رفتم و سرمست شدم وز طرب آکنده شدم. سؤیله‌دی: «سن عاغیل ایسن، بو ائوه لایق دئییلسن.» من گئدیب دیوانه اولدوم، مستان اولدوم، مستان اولدوم. سؤیله‌دی: «سرخوش دئییلسن، عقلدن سن بوش دئییلسن.» من گئدیب سرمست اولدوم، عقلیم اوچون درمان اولدوم. گفت که تو کشته نه‌ای، در طرب آغشته نه‌ای. پیش رخ زنده‌کنش کشته و افکنده شدم. گفت که تو زیرککی، مست خیالی و شکی. گول شدم، هول شدم وز همه برکنده شدم. سؤیله‌دی: «سن اؤلمه‌میشسن، بورادا قالخیب گولمه‌میشسن. هم اؤلن، هم ده گولن، هم قارشیسیندا لرزان اولدوم.» گفت که تو شمع شدی، قبلهٔ این جمع شدی. جمع نییم، شمع نییم، دود پراکنده شدم. شمع کیمی عاشق دئییلسن، بو جمعه لایق دئییلسن. فرمانینا تابع اولدوم، طاعت ائتدیم، میزان اولدوم. گفت که شیخی و سری، پیشرو و راهبری. شیخ نییم، پیش نییم، امر تو را بنده شدم. سؤیله‌دی: «یوخدور قانادین، مندن اؤیرن اوچماغی سن. عشقی آردینجا قاچاندا من قانادسیز پرّان اولدوم. ساچدی گونش، گولدو شبنم، گئتدی غصه، گئتدی هر غم. کؤنلوم آچیلدی دمادم، جانانیما من جان اولدوم. گفت که با بال و پری، من پر و بالت ندهم. در هوس بال و پرش بی پر و پرکنده شدم. شمس منه دئدی: سنین اؤزووون قول قاناتی، سنین اؤزووون قول قاناتی واردیر. من سنین قول قاناتیوین هوسینده قاناتسیز اولدوم. گفت مرا عشق کهن از بر ما نقل نکن. شمس منه دئدی: کؤهنه سئوگیلری منه چؤکورتمه‌گینن. گفت مرا عشق کهن از بر ما نقل مکن. گفتم آری نکنم، ساکن و باشنده شدم. شمس دئدی: بیزه کؤهنه سئوگیلی، کؤهنه عشقی یوکله‌مه. دئدیم: اولسون. دایاندیم، دینمه‌دیم، سوسدوم. چشمهٔ خورشید تویی، سایه‌گه بید منم. چونکه زدی بر سر من، پست و گدازنده شدم. من شمسه دئدیم: سن گونشسن، من ده، من اؤزوم ده سؤیود آغاجی‌نین کؤلگه‌سی‌یم. سن منیم باشیما وورارکن من اریدیم. تابش جان یافت دلم، وا شد و بشکافت دلم، اطلس نو بافت دلم، دشمن این ژنده شدم. منیم جانیم ایشیلدادی، اوره‌ییم آچیلدی، تزه ایپک توخودو. اوره‌ییم بئله کؤهنه‌لییه قارشی-قارشییا دوردو. صورت جان وقت سحر لاف همی زد ز بتر. بنده و خربنده بدم، شاه و خداونده شدم. سحر چاغی خوشلوقدان جانیم سؤزه گلدی. دئدی: نؤکر ایدیم، خدمتچی ایدیم، ایندی ایسه شاه اولدوم. شمس یئتیشدی، خدمتچیلیکدن، نؤکرچیلیکدن منی سلطانلیغا، شاهلیغا قالدیردی، چاتدیردی.